السلام علیکم پیارے دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت ٹھیک ہے؟ امید کریساں میرے سارے بھرا خیریت نال ہوسن۔ الحمدللہ، اڄ پیا کرینداں مزیدار ویڈیو سٹارٹ۔ مہربانی کر تے سارے چینل کوں ضرور سبسکرائب کریسو، دوستاں شیئر کریسو۔ تہاکوں پتہ یار، میرا جیڑھا کنٹینٹ ہے وہ اپݨے گاؤں دے بارے، اپݨے گاؤں جیڑھے کجھ ہوسی میں وہ ویڈیو بݨیندا رہنداں۔ تہاکوں پتہ ہے اڄ الحمدللہ جیڑھا موسم بݨیا کھڑے نا، او بالکل زبردست بݨیا کھڑے۔ اڄ اے کہ یار اڄ دھپ نکتے ماشاءاللہ، جیڑھا ماحول بݨیا کھڑے ایں ٹائم، ہوئے گرمی ٹائٹ ماشاءاللہ ٹائٹ، نہ گرمی ہے نہ سردی ہے۔ یار کل جتنی سردی کل ہئی نا، حد کنے زیادہ ہئی۔ ہݨ ماشاءاللہ ماحول بالکل ایویں بݨیا کھڑے نا، سجھ میں تہاکوں ݙکھینداں۔ ماشاءاللہ دوستو، او ݙیہدے سجھ ماشاءاللہ نکتا کھڑے۔ ایں ٹائم میں اپݨے گاؤں وچ آیا کھڑا ہاں، اپݨے چھوٹے جیہے باغ کنے آیا کھڑا، میں کہا چھوٹا جیہا باغ ݙکھاؤں۔ جس ٹائم سورج نکلدے تے میرا چھوٹا جیہا باغ کیویں پیارا سوہݨا لڳدے۔ ماشاءاللہ۔ تہاکوں پتہ ہے دوستو، کجھ ݙینہہ پہلے پاݨی پلایا سے، پاݨی حالی تک کھڑے، ٹھڈا یخ پاݨی ہوسی۔ ماشاءاللہ، اے کݨک گندم بالکل نسری پئی ہے۔ اے جیڑھا امب دا ٻوٹا ہے نا، اے چونسا ہے وے، چونسا، چونسا جیڑھا کھاوݨ دے ݙاڈھا بݨیا پیا ہوندا نا، ظالم امب ہے، ظالم، اتنا مٹھا ہوندے حد کنے زیادہ۔ ہائے سبحان اللہ۔ دوستو، اڄ جیڑھا میں تہاکوں کل ݙکھایا پاݨی لڳیا کھڑا، او پاݨی حالی تک لڳیا کھڑا، تقریباً 26، 27 ایکڑ مربع کنے اتے حالی تک پیٹر چلدا کھڑے۔ تقریباً تھی ڳیا ہوسن، 10 ݙیہاڑا تھی ڳیا ہوسن، حالی تک پیٹر چلدا ہوئے۔ گندم بابا پاݨی ایں پیتی پئی نا حد کنے زیادہ۔ پہلے اے مرکا پلا ڳن، ٹھیک ہے نا، اے یکا پلا ڳن، او وی پلا ڳن، ہݨ پاݨی لڳے کھڑے، ایں ایکڑ اچ میں تہاکوں ݙکھینداں۔ ہݨ ماشاءاللہ پاݨی لڳے کھڑے، ایں ایکڑ اچ، ݙیہدے پئے سامݨے۔ ملیر پاݨی لئی کھڑے۔ اتھاں پاݨی کوں مطلب جھل آیا کھڑے سامݨے۔ اتھاں پاݨی رکیا کھڑے، پاݨی ہݨ ویندا پئے سامݨے۔ اے ہیں ایکڑ اچ۔ ماشاءاللہ ہیں اچ ویندا پئے۔ ہݨ ویندے پئے، اوݙے ملیر پاݨی لئی کھڑے۔ ملیر نے ویندے تھوڑا حالا والا چینوں۔ ماشاءاللہ، اے گندم بالکل ڈھیڈا تھیا کھڑے۔ اے ہݨ نسرݨ دے قریب آیا کھڑے۔ ݙیہدے پئے پاݨی جیڑھا، پاݨی ہیں ٹائم واٹر وچ آیا کھڑے، بہت ہی خوبصورت نظر آندا ہے واٹر، کیونکہ ایندے صاف شفاف پاݨی ہے۔ ایندے توں میں ݙکھاواں، اتنا پاݨی صاف ہے کہ تلواں جیڑھا تہہ ہے، او ہی نظردا پئے۔ ݙیکھ گھنو۔ نظردا پئے کہ نظردا؟ میرے کوں تو بالکل نظردا پئے۔ او سامݨے یار پل ہے۔ میں ݙیہدے پئے تصویر، موبائل جھلی کھڑا، سیلفی سٹک نظر آندا پئے، ݙیکھو پاݨی آوݨا کیتے ویندا پئے، ݙیہدے پئے۔ ماشاءاللہ، اڄ دھپ نکتے، جیڑھا ماحول بݨیا کھڑے نا، ماشاءاللہ، وی آئی بݨیا کھڑے۔ حاجی، اڳی تے نا پئے پاݨی کوں۔ اڳاں آپ چیتا تھا جو پیشہ۔ اے آلس ہے۔ اے اچے ہیں، جھکے ہیں چوں۔ اچھا، اچھا، اس تک گھر ہو رہی۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ ماشاءاللہ، ملیر پاݨی لئی کھڑا۔ اے ایکڑ بھرا ڳیا، ہݨ اڳی تے ویندا پئے پاݨی، ماشاءاللہ، ݙیہدے پئے۔ پاݨی دا ہالی پریشر کینی ودھے، چونکہ تہاکوں پتہ ہے پاݨی لڑیا کھڑا، آہستہ آہستہ پاݨی پریشر بݨا ویسی۔ اے ہݨ پاݨی پریشر نال آندا پیا ہوسے۔ اے ݙیہدے پئے سامݨے۔ ہݨ جیڑھا پاݨی پریشر بݨیسی نا، ماشاءاللہ وی آئی پی بݨیسی۔ دھپ جیڑھا ایں ٹائم میں تاں دھپ، اے ݙیکھو کیویں ماحول بݨیا کھڑے دھپ دا۔ اڄ مطلب میرے ماشاءاللہ گاؤں وی آئی پی نظردا پئے، میرا دیہات کیویں سوہݨا اور پیارا نظردا پئے ماشاءاللہ۔ دوستو، اے میرے گھر دے قریب قریب دا ماحول ہے۔ تھوڑا میں زوم کر تے ݙکھالاں تہاکوں۔ زوم تھی وے۔ اے سارے سارے ماشاءاللہ ہمسائے ٻیٹھے ہن۔ پیٹر او اتھاں سامݨے چلدا پئے وے۔ ماشاءاللہ۔ کتا ہی نہیں آندا پئے ٹونی۔ ماشاءاللہ کݨک بالکل زبردست تھی کھڑی ہے۔ پاݨی ݙے تے ہݨ پاݨی ویندا پیا کیتے۔ ہݨ پاݨی تھوڑا بہت پریشر پکڑے۔ پاݨی ٹاپو ٹاپ اڳی تے ویندا پیا۔ کتا کیݙے ویندا پیا ہوسی، تہاکوں پتہ ہے کتا ویندا پیا شکار تے۔ کوئی گدڑ ولا کھلے، ڳلیسی، ولا کھوسی، گوشت کھوسی دا۔ ݙیکھو پہلے اتھاں ماشاءاللہ ملیر ہوݨی پاݨی لے ڳئے۔ اے ایکڑ جوں ہی بھریجے نے ولا اڳی تے پاݨی انہیں دے نے۔ ایں ٹائم میں ویندا دیرے والے پاسے۔ اے ݙیکھو ماشاءاللہ، اے ایکڑ فل بھرا ڳئے مارکا۔ دیرے والے پاسے ویندا اور فنی ویڈیو کوں شوٹ کرݨے، او شوٹ کریسوں۔ چھوٹے یار آ ڳئے سن بھتریجے میرے۔ تو پتہ ہے ہکو بندے نال فنی ویڈیو جیڑھا نا شوٹ نہیں تھیندے، ݙو ترے بندے ہون ولا وی آئی پی ویڈیو شوٹ تھیندے۔ ماشاءاللہ، ڈھیر زبردست ماحول ہے میرے گاؤں دا۔ امب دے ٻوٹے ہی ختم تھی چکے ہن، کیونکہ یار سردیاں آ ڳئے نال ہی، جیندی وجہ کولوں امب حالی سلو ڈاؤن تھیندے ویندن۔ جݙاں فل گرمیاں آسن ولا پھلسن سے، امب وچ آسن مٹھے مٹھے، ولا ماحول بݨسی انشاءاللہ۔ ماشاءاللہ، اے سامݨے امرود تے میرے انکل ہوݨی دا ترے چار ٻوٹے امب دن، ماشاءاللہ، ایں تھی کھڑے ہوندے نا ٹائٹ، زبردست ماشاءاللہ لڳے کھڑے ہوندے۔ حالی ویندے بیٹھک والے پاسے، میں ڈھاندا ہم یار اتھاں، دعا کرو بچ ڳیا، ورنہ اے پاݨی ڈھاواں ہا، بچ ڳیا شکر مولا۔ اتھاں آیوں چھوٹے ٻال چدے تے کھیݙدے پئن۔ سردیاں دیاں چھٹیاں ملن، ایݙے دھپ نکتا کردے چدے دا انبار۔ چئی کھڑن تے کھیݙدے کھڑن مارکا۔ وے بندہ بݨو، وے نہ کھیݙو، نامرادو، چدے نہ کھیݙو۔ کیوں کھیݙدو؟ وے، وے اپݨا ممے لا، چدے نہ کھیݙ۔ کل سکول کݙݨ کھلدے پئن تہاکوں؟ اڳلے سوموار؟ اچھا، جناب صحیح ہو۔ برا کیا حال ہے دا؟ بیٹھے ویڈیو بݨاوݨے فنی، کیویں کروں؟ کݙݨ بݨیسوں، ہݨ بݨاوݨے۔ اورال کیا حال ہے دا؟ الحمدللہ بالکل ٹھیک ہے۔ سوتر ہے، دوستو، اے میرا اورال ہے، سوتر ہے۔ چھتا ماڈل اورال ہے میرا۔ اورال کیا حال ہے؟ ٹھیک، الحمدللہ۔ کتویں پڑھدا پئیں؟ ݙوجھی۔ ݙوجھی پڑھدا پئیں؟ اے ݙند کیڑھے ڳئے تیرے؟ چوہا کھا ڳئے؟ ہاں۔ کڈھیج پئن یار، کڈھیج پئن۔ اے پانو، پانو کیا حال ہے؟ ٹھیک ہے۔ فٹ ہے بابا رے، ذرا بابا یار، فٹ ہے، طبیعت ٹھیک ہے؟ دوستو، اے ویلݨا پراݨے زمانے تک پتہ ہے۔ ہیندے بݨیندے ہاسے گڑ وغیرہ، اے اندر کنے ݙیکھو کیئں صاف کلیئر ہے۔ ہیندے گڑ وغیرہ بݨیندے ہاسے، اے کڑاہ۔ ہیندے گنے دا رس پکدا ہا، ایں پکدا ہا کنے زیادہ اے ہے ویلݨا۔ تہاکوں پتہ اے تھیا۔ چاچی یار آکھے۔ اے ݙیکھو دوستو۔ اوہی کلیساں۔ کیا ویلݨا؟ جی ہاں، ویلݨا کلیسوں۔ کتھاں؟ اتھاں، اتھاں۔ کمادے نال گڑ کڈھیسوں۔ کیا رشتہ لاوݨے؟ گڑ کڈھیسوں۔ کیا رشتہ؟ دوستو، اے ویلݨا ہݨ انشاءاللہ لیسوں ولا گڑ کڈھیسوں، تہاکوں ݙکھیسوں انشاءاللہ۔ اے ہیندا گراری پھردے، اتھاں پٹا چلدے۔ وی آئی پی طریقے نال چلدے، ماشاءاللہ، گڑ تہاکوں پتہ ہے۔ نہ، نہ، چلاوے نہ۔ نہ، ڈھہ ویسی، ڈھہ ویسی، نہ کر۔ اور توں ہیں شیطان۔ دوستو، اے ویلݨا جݙاں چلدے نا، ایں وی آئی پی رس چھوکرے پیندے ہوندے نے۔ تازہ گڑ، ککو، چیڑھ، اور ہلکی۔ اے پانو کوں ݙیکھو، ببر کوں ݙیکھو۔ سارے چھوکرے تھی کھیݙدے پئے ہن۔ ہݨ بس فنی ویڈیو شوٹ کرݨا، بھورے کوں آکھ ݙیندوں شوٹ کرو۔ دوستو، الحمدللہ کجھ فنی ویڈیو شوٹ کر گھدن سے۔ ہݨ اساں بݨیندے پئے تھی کوئی مطلب ہاریبل ویڈیو۔ او بݨیسوں انشاءاللہ تعالیٰ، او اپݨے پیج تے، گروپ تے، واٹس ایپ، اپݨا یوٹیوب تے ݙیسوں۔ بالکل سجھ لہندا پئے۔ ݙیہدے پیو سامݨے گاݙی آمدی پئی ہے، ماشاءاللہ۔ پہلے پتہ کتھاں ڳیا نے، سامݨے میرے مامے دا گھر ہے۔ اتھیں ہی اساں بݨیسوں ہاریبل ویڈیو۔ جیڑھا آپ تساں ݙیکھ تے حیران تھی ویسو، ہاریبل ویڈیو کیویں بݨسن، تہاݙے سامݨے بݨسن، ٹائٹ فٹ بݨسن انشاءاللہ تعالیٰ۔ مہربانی کر تے سارے او ہاریبل ویڈیو لازمی ݙیکھسو۔ اے سارے سامݨے گھر the view ہے۔ ایݙے مطلب میرا ملیر ویندا پیا ہوسی۔ کتھاں ویندا پیا؟ ملیر گھر والے پاسے ویندا پیا ہوسی۔ ملیر شاکر بسم اللہ نہ کرتا بیدار۔ ٹریکٹر والا جوان استاد گھر ویندا پئے۔ ایݙے ہاریبل جیڑھا ویڈیو بݨسی نا انشاءاللہ بالکل فٹ اینڈ فائنل بݨسی۔ تساں آپ ݙیکھ تے حیران تھی ویسو۔ دھپ بالکل آندا پیا۔ او سبحان اللہ۔ اے سامݨے میرے مامے دا گھر ہے، اے سارے نویں نویں ہمسائے ہن ٻیٹھن۔ چاچا فقیر اتھاں کھڑے۔ دوستو ٹھیک ہے، ہݨ حالی میکوں ݙیو اجازت، میں ہاریبل ویڈیو بݨا تے انشاءاللہ ولا ملساں۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ دوستو ماشاءاللہ ادھر شام کا ٹائم ہے، ادھر ماشاءاللہ بھیڑیں آ رہی ہیں گھر کی طرف۔ یہ دیکھیں آپ، ادھر بھیڑیں بھی اسی راستے سے گزر رہی ہے۔ آپ کو پتہ ہے ادھر پھر جو ہوتا ہے نا، ہاریبل آواز بھی ادھر سے آتی ہے۔ جیسی رات ہوگی میں آؤں گا انشاءاللہ، آپ کو ادھر دکھاؤں گا کیسی کیسی بڑی بڑی ادھر آوازیں آتی ہیں، آپ خود حیران ہو جائیں۔ ماشاءاللہ دوستو، ݙیہدے پئے بھیݙاں آ ڳئن گھر والے پاسے۔ اے ݙیکھو ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے فاجے آ ڳئے۔ چاچا سئیں کیا آہدے پیو؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ آہدے ہک بھیݙ 5 کلو کھیر ݙیندے۔ واہ چاچا واہ۔ لات کینی۔ چپ، چپ، او، بور تھا بے۔ دوستو، ماشاءاللہ، بھیݙاں ویندے پئن گھر والے پاسے۔ اے علی کھڑے، علی یار توں جھمر کھیݙ، پا، پا، جھمراں پا۔ ہلے، ہلے، ہلے۔ ماشاءاللہ۔ جی، مطلب جانور اتنے سیاݨے ہن کہ ہݨ اپݨے گھر والے پاسے ویندن، اے ہݨ سارے گھر والے پاسے ویندے پئے۔ ݙیکھ گھنو ماشاءاللہ۔ ہر جانور سیاݨا ہے ماشاءاللہ ایں ٹائم۔